ہاں۔ اچھا، اچھا، ایݙے تھی ہݨ باقی حال ولا اساں آپ ونڈیسوں۔ اچھا، ٻیا سائیں کیا حال چال ہے؟ تساں ݙیو، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ گاؤں دے وچ بارش کیویں آئی ہے؟ ݙسا ہاں تھوڑا۔ مزمل شاہ صاحب، جیویں بارش آئی ہے، پورے جنگل دے وچ دھاندے رہ ڳئے ہن، ہݨ دھاں دھاں تے ڄنگھ نال کینسی۔ ملا نکلیا پئے، ہے نا؟ ملا نکلیا پئے۔ بڈو صاحب کوں وی۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ او یار، اچھا، کٹ ڳئی، ٹھیک ہے۔ چلو لے، چلو لے۔ اصفر رومال پکڑا۔ السلام علیکم، ٹھیک ہے، کیا حال ہے؟ اے میں سلام کائنی کرݨا۔ میں تو کر رہے۔ اچھا، ہاں۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد طارق شاہ، تساں میرا یوٹیوب چینل ݙیکھدے پیو۔ وسیب دا ماݨ طارق شاہ۔ وسیب دا ماݨ طارق شاہ۔ دوستو، اڄ اساں اپݨے گاؤں دے وچ، جیویں کہ تہاکوں پتہ ہے، اساں کجھ ݙینہہ پہلے پلستر کریندے پیا سے، ول چنائی کریندے پیا سے، تاں ساکوں ہݨ جیڑھا بھراں دی ضرورت ہے، تاں اساں اے چھوٹی جی ریڑھی ݙکھا یار، چھوٹی جی ریڑھی ہے جیندے وچوں اساں ہݨ بھراں سٹیندے پئے ہیں۔ اور جیڑھا ہے نا کہ کم سے کم کوئی 100 ریڑھا چھکیسوں تے ولا ونڄ کے جیڑھا نا بھراں ساݙی پوری ونڄ کے تھیسی۔ تاں دوستو، اے سارے ایویں مزدور ہن، گھر دے بندے ہن۔ اے راجو شاہ صاحب، وسیم شاہ صاحب، ایݙوں منا ہک نواں مہمان آیا کھڑے، مہمان دا تعارف کرواؤ یار، مہمان دا تعارف کرواؤ۔ ݙردے مہمان صاحب جیڑھا نا ٻہوں ٻہوں جیڑھا نا ݙردے۔ تاں دوستو، اے جیڑھا کم ہے پیا، تہاکوں پتہ ہے اساں کم کار اچ اتنی بزی ویندے پئے ہیں، اتنی بزی ویندے پئے ہیں، حد کنوں زیادہ۔ گرمیاں دا موسم ہے، ݙیہدے پیو سو رتے لال جیڑھا نا تھئے کھڑے ہیں۔ باقی حال ولا وسیم شاہ صاحب ݙیسن۔ کیوں سئیں، کیویں کم تھیندا پئے؟ چل بھائی۔ کم صحیح تھیندا پئے۔ تساں سݨاؤ، صحیح ویندے پیو اڄ کل؟ راجو شاہ کنوں حال ولا پچھو، چینل کوں سبسکرائب کیتی پیو کائنا؟ ہاں سئیں۔ راجو شاہ حال ݙے۔ ہاں، ٹھیک ہے۔ چھٹیاں ختم تھین کائنی تھیاں؟ چھٹیاں کوں چار پنج ݙیہاڑے دیر ہے۔ چار پنج ݙیہاڑے اے ڳئے سی، پورا فل بھری ڳئے تاں اے ہݨ جیڑھا راجو صاحب چھکیسی ریڑھے کوں۔ آسوا ایݙے تھیا۔ راجو کوں چھکیندا پئے، ݙیکھو چھک ویسی کائنا۔ ایݙے تھی ہاں۔ جناب چھک، راجو کوں ݙکھاویں۔ اے چھکی ویندے وے ریڑھا۔ ایݙے کر بھائی ہاں۔ ہاں، دوستو، فائنلی جیڑھا راجو بھائی جیڑھا ہے نا، اپݨا ریڑھے کوں چھک ڳئن تاں کم سے کم کوئی 70 ریڑھا تاں سٹی ودے ہوسوں، ایویں نا؟ ہاں، 70 ریڑھا سویرے۔ 70 ریڑھے دے، ریڑھا جیڑھا نا اساں چھوٹا چھوٹا جیویں کہ تہاکوں ݙکھائے سے، ایہو 70 ریڑھا بھری ودوں۔ ہوں توں بعد جیڑھا ہے نا ولا باقی رہندے پئن 30۔ 30 ریڑھیں دے بعد جیڑھا نا ولا اساں بالکل ایزی تھی ویسوں۔ ہوں توں بعد جیڑھا نا ول کوئی نواں کم، نواں کم کیا کریسوں کہ اوہو جیڑھا ہے نا سدھی کرݨی ہے بھراں کوں۔ اوہا بھراں ولا سدھی کرݨی ہے جیڑھی کہ سٹیندے ودوں۔ مٹکے صاحب ہونی آ ڳئے، مٹکے صاحب ہونی کنوں حال وی گھنسوں، مدثر شاہ صاحب کوں پچاوݨ ڳیا۔ آؤ سئیں، اور تے آؤ سئیں۔ مالو صاحب، مالو صاحب، ایݙے آؤ، ایݙے آؤ۔ کݙے پئے ہو؟ اے آ ڳئے سئیں مٹکے صاحب ہونی۔ پچائیں مدثر کوں۔ مٹکے صاحب، پہلے سلام ملا، پہلے سلام۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ میں محمد طارق شاہ تے تساں میرا یوٹیوب چینل ݙیکھدے پیو۔ یوٹیوب چینل ݙیہدے پیو، وسیب دا ماݨ طارق شاہ۔ طارق شاہ۔ مدثر، اے اپݨا مزمل شاہ صاحب کتھاں ڳیا ہوئے؟ او ہݨ گھر دے وچ چھوڑ آئے۔ مدثر شاہ کوں گھر چھوڑ آئے وے؟ ہاں۔ اچھا، اچھا، ایݙے تھی ہݨ باقی حال ولا اساں آپ ونڈیسوں۔ اچھا، ٻیا سئیں کیا حال چال ہے؟ تساں ݙیو، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ گاؤں دے وچ بارش کیویں آئی ہے؟ ݙسا ہاں تھوڑا۔ مزمل شاہ صاحب، جیویں بارش آئی ہے، پورے جنگل دے وچ دھاندے رہ ڳئے ہن، ہݨ دھاں دھاں تے ڄنگھ نال کینسی۔ ملا نکلیا پئے، ہے نا؟ ملا نکلیا پئے۔ بڈو صاحب کوں وی ملا نکلیا پئے، ایݙوں راجو شاہ صاحب وی کھڑے ہن، ہناں کوں وی۔ او نہیں ول آیا۔ او ولا بھیڄ چھوڑیا، میکوں پڑ گھدے سے۔ کیوں، کیا کہے؟ آکھے گھدی ونڄ، روندا پیا رہ ڳیا اتھوں۔ اماں توں بھیڄ، اماں توں بھیڄ۔ ونڄ اماں توں پچھے یا ونڄ۔ تاں مدثر شاہ صاحب کوں پچاوݨ ڳئے ہن گھر۔ تاں ولا ٻئے کپڑے شپڑے پوا تے تہاݙے سامݨے ولا آ ڳئے۔ او ودے۔ ہاں جی، کݙے آ ڳئے؟ تاں آنڈے، آنڈے۔ اب اماں توں بھیڄ، اماں آپے ہی او کریسی، پچھیسی۔ ہاں بھائی۔ دوستو، سجھ سارے پاسے لہہ ڳئے۔ ٹائم تقریباً 6:30 دا تھیوݨ والا۔ ٹائم کیا تھیندا پئے؟ ٹائم ݙس، ٹائم کیا تھیندا پئے؟ ٹائم جیڑھا نا سئیں، 7 کوں 10 منٹ دے۔ 7 کوں 10 منٹ جے سدھا تے پکڑ میں کیں ویندا پئے۔ 7 کوں صرف 10 منٹ رہندے پئن۔ تاں اساں تہاݙے سامݨے جیڑھا ہے نا کہ کم کریندے کھڑے ہیں، مزید جیڑھا تہاکوں حال حوال ہوسی او بعد دا بھراں سدھی کریسوں، تہاݙے نال ویڈیو شیئر کریسوں۔ دوستو، تہاکوں پتہ ہے کہ ساݙے جیڑھے گݙا ہئی، چاچے صاحب دی گݙا مر ڳئی ہے، ساکوں ٻہوں زیادہ افسوس ہے، ہیں وجہ سانگوں ساکوں ہے جیڑھا نا اے ریڑھی دے اتے جیڑھا نا کم کرݨا پئے ڳئے۔ گݙا ہوندی ہے، اݙوں مٹی چا آندے ہاسے، گݙا شودی رہ نہیں ڳئی، او فوت تھی ڳئی ہے، مطلب مر ڳئی ہے گݙا ساݙی، چاچے ساݙے دی ہے۔ تاں دوستو، اے ریڑھے کوں سنڄاݨو، اے ریڑھا کتھوں دا ہے، جیڑھا کہ بٹھیں دے اتے کم نہیں کریندے، مزدور لوگ ہوندن، ہنیں دے اتے گارا چیندن اور ہنیں دے اتے جیڑھا نا سلاں چا تے ویندن۔ اے او ریڑھی، کیونکہ اساں خود تھپیرے تے سلاں تھپیندے، کم سارا کریندے ہیں، الحمدللہ، تہاݙی دعا دے صدقے۔ تاں اساں انہیں کوں جیڑھا اتھوں گھن کے آئے سے اسلام آباد پنڈی دے وچوں۔ تاں اساں ہݨ ہیندے اتے جیڑھا نا مٹی شٹی بھریندے پئے ہیں، بھراں جیڑھی پوری تھی ویسی، بھراں سڑ گھنسوں۔ اوں توں بعد اے جیڑھا نا ولا اتھوں دا تہاکوں ماحول ݙکھیسوں، سوہݨی سوہݨی جا بݨیسوں، بھراں سٹیندے پئے ہیں۔ تاں ٹھیک ہے دوستو، ویڈیو کوں لمبی نہیں سے کریندے پئے، چھوٹی جئی ویڈیو اپݨے دوستیں کنے لازمی شیئر کریسو۔ اور جئیں جئیں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے یوٹیوب چینل کوں لازمی سبسکرائب کرو، بیل آئیکن کوں بھی پریس کر ݙیو تاکہ میں روز دی ویڈیو اپلوڈ کراں، تہاݙے تک آسانی تک پہنچ ونڄے۔ ٹھیک ہو، ملسوں اس تازے ولاگ دے وچ۔ اللہ حافظ۔